اتخلعي بارت نايتي انترفيو دما اب ناي واتساب غداي زبلين يرو ني غودباتاتنا ني إثيوبيا السودان كومون هاجرات كليج غصو وي نابزن ناي غالف ستيتس نبلن غصو استمتين يرو سلازي كور بريزيدنت إساياس أفورقي ناي إرترا بوليسي بمنصر أبتي أبغدونا زكاي زلو بحلف دما أب إذا زكاي زلو لوتي أزي عمي زغونا مغلطي يبولو له أتي تاريخاوي استباحله دكتور أبي أحمد علي ويكا قدامي منستر إثيوبيا زوسدو سقومتي مس إيرترا نورمالايز ناي مكبار ويكا مس إيرترا ناي متعراب سقومتي دحر مدناخو نو عل الجرس كقبل يلو دكتور أبي أحمد بزهابو قال مسرت أمانغو إثيوبيان إيرتران تي زمدنا كم تمحيشه دحر مغلاصو بحق جن ابز زحلفه ناي عمت منفق تدارينا اتي زمدنا مجمارو كم صبوق نغير اكو انت ترايو تناي دكتور ابي احمد تبغسون كومون ني ناي اي بي سي رولينج ويكا نبيين كوميشن دوب قبلين بالو اونتا تنبره بتكبر جن بوزح استرائي نجر أين براني يزول كبر بريزيدنت إساياس أفورقي أبت بتكبر كمتي باقي إرتراويانن كمت دليتنان كمت وعل نايتي سلام زؤمتوقع زي تقيدلو مقنيات دما أتي أب إثيوبيا بإثنيكاوي أقرب لإثيوبيا وزازي مقاقيلو نزا حلفه 28 عامت 27 عامت أتصلميتو خجزات صنع سرعة ويانه حجون تسعيرو تباهيلو خاب سلطان مكوات تتعالي اتي مس إيرترا زداوب كبابي ويانه زلوو سلازغونه سلازو ويانه حجي اتي وعل الجرس تكباراون غيكون أمانغو منغستي إثيوبيان منغستي إيرتران زلو زمدنا بزحيله درجة نخيديب انقفات كجبر فتين سلازي انقفات زغبرلو زلو مقنيات يبل كور بريزيدنت إساياس أفورقي بغلطه مغدي اتحده حيل غم زلوو ويكا خلت كم زلوو نخمسلي اتخلايكا بقلصي نتعمنغو إيرتران إثيوبيان زلو مقرراب نعنقاف نوع عنقفو دما اتناتو دليت نمملا وي داغماي ناب سلطانا بإثيوبيا نممصاي لازم نسوق خون ايكلن اندي جن بحلفي ابتني إيرتراز ملكت اب بادمه لعلاو مريت إيرترا خنسو بوعل الجرس مسرت دحر عامتن شدشت ورحن ناب إيرترا كنلس قبو خنسو جناجن ويانه نجر صحتر كم زلو جون كابوا يحلفوا زعينتو أبادمه مريت كم دلاي ندا قرسه يعدل كم زلو أبايتي هنس كم زلو زون أنصارتي سممع ناي سلام سلازغونه ازي اتي أبادمه زلو قنتات حيشو زي كونس جديدو خبال كم زكال كور بريزيدنت إساياس أفورقي حبيرنا له سلازي ببحلا إيرترا نويانه
سلطانون جيم اوفر ويكات تصواتا ابقعيو ويانه إنا نبلو ببحلا سب سلطان إثيوبيا ويدليت لو تخا عيفال يأكل ويانه إتي أبالهم معناته ويانه زغبرو زلو شرحن تنقلن عمتن يأكلوا له ግን ወያነ ነዚ ኣውያት ህዝቢ ኢትዮጵያ ነዚ ምሕጽንታ ህዝቢ ኢትዮጵያ ክሰምዑ ይከኣልን ስለዚ ሕጁን ተንኮላቱ ይቅጽል ከም ዘሎ ይዝገልጽ ክቡር ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ግን እንታይ ዝብል ኣብ ዝሓለፈ 10 ዓመት ህዝቢ ኤርትራ ዘርአዮ ሬዚሊየንስ ወይ ከዓ ጽንዓት ህዝቢ ኤርትራ ዘርአዮ توفاينت ناي بحق خمس مسطو إذا هزب زي زتصورو زحلفو أدرع كال هزبس ناي بحق العالم متصورو دخون خون إلو حتى يغفر سلازي أتي كند نجر حجون حلمتات ويانا خبر عنك خوينو تهزبنا سقاب حجي خاريو صنعاتن توفاينتن قصالخ خون كم زلو حزب ኤርትራ ጸጥቱን ሙሐስ ወይከዓ ነብሱን ምክልኻል ጸገም ከም ዘይብሉ ግን ድማ እቲ ዝተገብረው ዕላት ክትግበር ከም ዘለዎ ኣመንጎ ኢትዮጵያን ኤርትራን ዘሎ ኩነታት ኣብምት ብምእታው ንሕና ኤርትራውያን ስጋብ ሕጂ ክዕምጹና ሃብትና ክዝርፉ ንህዝብና ኣብ ትሕቲ ኣርዑት ቆሪኖም ክገዝኡ ጽንዑ ኢትዮጵያውያን ስለዝኾኑ እቲ ኣብ ኢትዮጵያ ዝካየድ ኩነታት ኩሉ የገድሰና ምዃኑ ስለዚ ንሕናውን ዕንትና ኸና ዛና ኸፊትና ኩሉ ግዜ ኣብ ዝኸባቢና ዝግበር ዘሎ ነገር ክንከታተሎ ምእንቲ ሰላም ናህና የገድሰና ስለዝኾነ እዚ ነቶም ኣብ ኢትዮጵያ ዝግበሩ ነገራት ኩላቶም በብእዋኑ ዝግበሩ ክንከታተሎም ኣለና ጥራሕ ዘይኮነ የገድሱና ስለዚ ንሕና ነብስና ክንከላኸል ጸገም የብልናን ግን ድማ ኣብ ኢትዮጵያ ዝፍጠር ጸገም ኩሉ ናባናውን ናቱ ሳዕቤናት ክመጽእ ስለዝኽእል ስለዚ ገና ናባና ከይመጽእ ከንትቅድሚ ሕጂ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ኮንቴይን ክኸውን ከም ዝግቦ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ከሎ ከይማዕበሎ ከሎ ክንቋጻጽሮ መታን ክንክእል ኩሉ ግዜ በኣተክሮ ክንከታተሎ ከም ዝግባአና ክቡር ፕሬዝዳንት ኣተሓሳሲቡሎ እቲ ነዳይ ጃንዳ ወያነ ግን ሕጁን እንተኾነ እቲ ሰላም ናይ ምዕንቃፍ ድሌቱ ገና ከምዚ ይቋረጸ ጃንዳ ወያነ ድማ ነዚ ዝገብሮ ዘሎ በይኑ ጥራይ ዘይኮነ ኣብ ርሑቕውን ሓገዝቲ ከም ዘለዎ እዞም ሓገዝቲ እዚኣቶም ድማ ኩሉ ግዜ እዚ ከባቢና ክምዕብል ከም ዘይደልዩ ኤርትራ ክትምዕብል ከም ዘይደልዩ ኤርትራ ተደኣ ማዕቢላ ቀሓር ዝሕዞም ኤርትራ ተደኣ ማዕቢላ መንጾር ርእሲ ዝሕዞም ኤርትራ ተደኣ ማዕቢላ መርዘን ዝሕዞም ወገናት ስለዘለው ኩሉ ግዜ ከደምትና ደለዩ ነዚ ከባቢና ዝውቁ ስለዘለው ጃንዳ ወያነውን ካብቶም ከደምቲ ሓደ ስለዝኾነ ሕጂውን እንተኾነ ናይ ርሑቕን ናይ ቀረባን ጸላእትና ብኡ ገይሮም ንኸይጥቀሙ ኩሉ ግዜ እቲ ምክትታልና ልዑል ክኸውን ሓቢርና ኣሎ እንተንሕና ግን ነቲ ናህና ለኣላውነት ነቲ ናህና ሶቨሬኒቲ ኩሉ ግዜ
ንኽንከታተል ናይ ጉዳይ ባድመ ኣብ ቦትኡ ስጋብ ዝምለስ ከምቲ ጃንዳ ወያነ ክፍክሮ ፀንሐ ባድመ ካብ ኤርትራ ተዓቢ ኢሮብ ካብ ኤርትራ ተዓቢ ዘይኮነ ንሕና ኤርትራውያን ነዚ ከባቢ እዚ ክንቅልስ ከም ንኽእል ኣብ ቀርኒ ኣፍሪካ ኣብ ኣዝዩ ስትራቴጂካዊ ዝኾነ ቦታ ተቐሚጥና ንሕና እውን ተራና ብዝለዓለ ደረጃ ክንፃወት ከም ንኽእል ከነሪኦም ክንክእል ኣለና ስለዚ እቲ መልእኽቲ ናብ ኢትዮጵያ ዝቐንዐ ኢትዮጵያውያን ተጠንቀቑ ኢድኩም ኣክቡ ወስቀሳ ይትበሉ ካብቲ ሕሉፍ ተምሃሩ ለደይኮን ንሕና ኣብቲ ውሽጢ ዝካየድ ነገር ኩሉ ግዜ ክንቋፃፀሮ ንኽእል ኢና ምናልባት ትዝክርዎ ኢኹም ህዝባዊ ግንባርን ህዝቢ ኤርትራንሲ ሰለስተ መንግስታት ናይ ኢትዮጵያ ዝቐየረ ንንጉስ ሃይለ ስላሴ ዘውረደ ንመንግስቱ ናብ ዚምባብዌ ከም ዝፍርጥጥ ዝገበረ ንመለስ ብካንሰር ከም ዝዕሎ ዝገበረ ንሃይለ ማርያም ደፊኡ ካብ መንበሩ ንዶክተር አብይ አሕመድ ከም ዝመጽእ ዝገበረ ንወያነ ኣብ መቐለ ዝኣሰረ ንወያነ ካብ ደደቢት ኣውፅኡ ኣብ ምኒልክ ፓላስ ኣትዩ ባዕሉ ከዓ ካብ ምኒልክ ፓላስ ኣውፅኡ ኣብታ ናይ ቀደም መረበታ ኣብ ትግራይ ዝቆረነዩ ህዝብን ኤርትራን ህዝባዊ ግንባርን እሞ ተሓይልና ክስሓት የብሉን ስለዚ እቲ መልእኽቲ ብሓፈሹ ናይ ክቡር ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ነዚ ዝመስል ነይሩ